راڻي، هل ته هلون نازان ڏي، هوء اسان جي انتظار ۾ هوندي. هن کي ته اس ۾ رهڻ جي عادت آهي، پوء اسان ڇو رلون؟ هوء اداس هوندي، هل ته هلون. ها مان صحيح ٿي چوي، هوء ويچاري اداس هوندي، هن کي وڃي دلداري ڏيوس، هوء به اسان جيان پريشان هوندي. هل ته هلون ادائي، ڏسي اچون ڪنهن جون پئي ٿي راهون نهاري. بيبل، پارا ته هنن جا هلڻ هرڻي وارا ڇال هيا، هاڻي ته هنن کان هلڻ به وسري ويو. هي سومر، هاڻي ته هر خالي آهي، خوشيون ته ڄڻ موڪلائي ويون آهن، پوء هي هرڻي واريون ڇاليون ڪٿان ڏنيون؟ بيبل، تون دل نه لاهه، انشاء الله اهي خوشيون ضرور موٽي اينديون. جيڪي تون هي واريء جا پٽ، هي جيڪي تون واري تون اڏندي ڏسين ٿي نه، الله ڪندو ته اهو ڏينهن ضرور ايندو جو توکي ساوڪ ئي ساوڪ نظر ايندي. لڏي ويل ماروئڙا پنهنجي ماڳن تي ضرور موٽي ايندا. هو ٻاجهارو آهي ۽ ضرور ٻاجهه ڪندو. پوء به شڪر آهي سومر پنهنجي ايمان جي سلامتي تي قائم رکيو اٿس. باقي ڏک سک بدحالي اها ڪانه ماريندي. بس اها دعا آهي ته مالڪ سائين همت ڏي ته شڪر صبر ڪندا رهون بس. بيول، مالڪ کي مري ساهه ڏيڻو آهي. پوء ناشڪر ڇو ٿيو؟ مان ته مالڪ کان هر وقت اها دعا گهرندي آهيان ته مالڪ سائين جڏهن تون مارين نه ايمان سان مارجان. جيڪو تون ڏين ٿو نه آئون ته ان تي هر حال ۾ شڪر ڪندي آهيان. ڪنهن جي قسمت پئي ڦلوري نازان، زمين تي ويٺي فال پئي وجهي. ها نازان، فال وجهي ٿي ته اسان جا به وجهي. ته ڪڏهن اسان جا پرين واپس موٽندا؟ ها راڻي، نگاهون جڏهن رستي تي وڇايل هونديون آهن نه ته پرين جون يادون دل ۾ آنڌ مانڌ مچائي ڇڏينديون آهن. ڇوري نازو، تون ڪنهن سان دل لڳائي آهي؟ مان هر ان سان دل لڳائي ويٺي آهيان، جيڪو پنهنجن لاء پاڻ پتوڙي ٿو ۽ هن ۾ رانجهڻ به آهي، مجيري به آهي. پاڏو به آهي، لولو به آهي، پڌارو به آهي ۽ جمعو به آهي. ڪير به مون کان وسريو ناهي. اڃا تون ڪي نالا وسارين ٿي نازا، پر منهنجي دل تي چٽا آهن. هن ۾ گونگو به آهي، وسايو به آهي. اهي سڀ ته ولر سان گڏ ويا آهن، پر ڪو هڪڙو آهي، جيڪو ولر کان وڇڙي ويو آهي. ڪٿي تون مور کي ته ڪانه پئي سارين؟ ها وڌائي، مور ته مون کان هڪ پل به ناهي وسريو. منهنجي ڪري هو هتان ڏکن جون ڀريون کڻي نڪتو آهي. منهنجي دعا آهي ته شل هو شهر ۾ سک ماڻي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.